هتي اوهان سان ٻي اهم خبر شيئر ڪري رهيا آهيون، ڪراچي جي ميئر مرتضيٰ وهاب جي ڪاغذن جي منظوري خلاف درخواستن تي ٻڌڻي ٿي آهي. اهم خبر آهي اوهان سان شيئر ڪنداسين، ٽربيونل مرتضيٰ وهاب خلاف داخل سموريون درخواستون رد ڪري ڇڏيون آهن، مرتضيٰ وهاب کي ڪياماڙي تان به ضمني چونڊ وڙهڻ جي اجازت ڏئي ڇڏي آهي، تحريڪ انصاف ۽ جماعت اسلامي جي اميدوارن ڪاغذن جي منظوري کي چئلينج ڪيو هو، يو سي 8 تي مرتضيٰ وهاب جا ڪاغذ منظور ڪيا ويا هئا. خبر اوهان سان شيئر ڪري رهيا آهيون، ڪراچي جي ميئر مرتضيٰ وهاب جي ڪاغذن جي منظوري خلاف داخل درخواستن جي ٻڌڻي ڪئي وئي آهي. هڪ ڀيرو ٻيهر اوهان کي اهم خبر کان آگاهه ڪري رهيا آهيون، ڪراچي جي ميئر مرتضيٰ وهاب جي ڪاغذن جي منظوري خلاف داخل درخواستن تي ٻڌڻي ٿي آهي، ٽربيونل مرتضيٰ وهاب خلاف سموريون درخواستون رد ڪري ڇڏيون، ٽربيونل مرتضيٰ وهاب کي ڪياماڻي تان به ضمني چونڊ وڙهڻ جي اجازت ڏئي ڇڏي آهي، تحريڪ انصاف ۽ جماعت اسلامي جي اميدوارن ڪاغذن جي منظوري کي چئلينج ڪيو هو، يو سي 8 تي مرتضيٰ وهاب جا ڪاغذ منظور ڪيا ويا هئا.